مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بندات کنیں۔ گوشیت کہ ہونی و پگری سیادی ءِ تہا مکاری ءَ چہ گیشتر اگاں وپاداری ءَ چہ کار گرگ بہ بیت، گڑا ہرچ دوستی و سیادی گرانبہا و بے مٹ و بے درور تریت۔ وژنود بات ئے۔ یک زانتکارے چو تران کنت، مہریں کلاتانی دروازگ مدام چہ تہا بوجگ و پچ کنگ بنت۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت کہ باور و اوست ہما آندیک انت کہ اگاں یک رندے بہ پرشیت، پدا ہچبر جوڑینگ نہ بیت و اگاں یکے بہ جوڑینیتی، داگ و نشان پشت کپنت۔ وشحال بات۔ یک شاہ سسائے گوشیت، مردماں گوں گپ و ٹال مردمانی زانت ءِ کساس ءَ کنگ لوٹیت۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ زندگی ءِ تہا دیمروی کنگ ءِ بنداتی کار گام چست کنگ و دیما روگ انت۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت، برے برے زند ءِ تہا ہاموش و بے توار بئیگ ہزار جست ءِ پسو ءِ دئیگ ءَ چہ بہتر انت۔ وشحال بات۔ یک شاہ سسائے گوشیت، زندگی ءِ تہ ءِ اڑ و جنجالاں ہمینچو باز سرپد بئے، ہمینچو باز بنت و ہمینچو کم سرپدش بئے، ہمینچو کم تر انت۔ وشحال بات۔ یک شہزانتے گوشیت، زندگی ءِ تہا ہما چیز ءِ ارزشت ہمینچکا داں تئی گورا سک باز انت کہ آ چیز تئی گورا نیست انت۔ وژنود بات۔